چیز باید مانا خوب باشین، در جای که هستین، از هر جای که ویدیو از مر سیل مونین، امیدوارم که خوش باشین. دیگه امروز ما آمده کد نیو ولاگ. دیگه مو امشاو استه، باز مو صبا ره استه ده دومیرا. خو دیگه شما هم تا آخر ویدیو رم باشین. دیگه مو برای نان خو چیز پریپریشن گرفته، دیگه برای دیگه چیز پریپریشن. خو این دیگه اینی شم شاو شسته. خو ما الان این قدر سامانا ره آورده، الان ما شما نشان ده که ما چی چیز آورده. اینی شم خو پاپڑ ماپڑ آورده برای رای خو که بور نشنه. اینی شم گلاس آورده، دیسپوزیبل گلاس برای دیو. دیگه اینی شم ټماټر استه کدی مرچ. اینی شم که استه ماس کدی شیر استه. اینا شم موبره. دیگه مو برای بریکفاست موری، مطلب ناشته. دیگه اینی شی آب موبره، چرا که مو آمار ټایم که موری مو موبره. دیگه اونو شم دیو استه، دیگه ټیشو آورده. دیگه گوشت آورده برای اخته کدون شی. دیگه اینا الان اخته مونی، به شما نشان میده. برای کباب نه؟ آن، برای کباب. فصلی هم باشه، هم موبره قنجه. دیگه اینی شم بادرنگ استه، اینی شم لیمبو. اینا الان دیگه ما مورم درو چیز که داریم، چاول را درو ششته داریم، باز او شم شما نشان میدم، دیگه اخته کدون شم شما نشان. این دیگه اینی شم درو چاول ششته داریم. دیگه مو اول پلان کردی که والتنگی بوری، دیگه والتنگی هم نشد. مطلب درایور خودون چه گفته دیگه که برای مطلب 2 هفته یا 3 هفته او بند استه. خو مو گفتی بوری د ټنډه زیارت د دومیرا بوری. دیگه خو مو هم پلان کردی که امر کس از خانه خو چیزم که برده ببره. خو مو چاول کد کباب مونی موبری. چاول د خانه پختنی، کباب شی اونجی تیار نی نه؟ آره. چاول چم از خانه جور نی، دیگه یک همونجی بله چوب بیلی که گرم باید. بس دیگه تا که موری پس مایی برای شما ویدیو می‌گیری. بخیر بوری، بخیر بایی. صبا چند شنبه است؟ یکشنبه. ما اول دیم بعد هفته بوری، از بعد مطلب امروز دیگه، بس بعد نشد. بس چند که سنټر میټر داشته، از او خاطر دیگه ما گفتی سادی روز یکشنبه بوری. روز هفته که استه سنټر دیگه، نمشه از خاطر چکر که استه سنټر یک چیز وظیفه خیلک ندم نه؟ آن دیگه اولای روز شم است، از او خاطر ما گفتی چیز نکنیم. اینی 1.5 کیلو گوشته، اینیش مرچ سرخه، اینیش نمکه، اینیش رنگ شیرینه، مرچ سیاه، نیم کیلو پیاز را آوش خالی بر کده، یک غوزه سیره رنده کده، نیم پیله روغنه، نیم پیله ماس کم زیادتر میندازم، یک پیله نیم شی زیادتر میندازم، دیگه‌ش میلم. 1.5 کیلو گوشته. تیکه مساله زیادیم رفته، تیکه مساله رم بیندازم میکس کنم، میشه زیادیم رفته. اصل کاریش زیاد مرفته. یعنی یه اخته شده دیگه، سرش بند کده میلم. صبا باز امیته موبری. ټیشویه چرب برای اولادا گرفتم، شانه برای اولادا گرفتم. او باز اینا برایش خراب میشه. یک دانه چاقو گرفتم. میوایش منه زیره. آمد ټماټر، بادرنگ، لیمو، مرچ گرفتم. ماس شیره اینجی بیلم. این مقدار چربم منه است. همیش منه بچویخ بیلم نه؟ همیش منه بچویخ بیلم، بچویخ. اینا ایش چیز ملایی پنیر مربا برای چای صبح گرفتم. اینی گلاس. باش سامان بازی می هم جونی. بریم سامان بازی. اول مگه میر بیگر برای ما. خو چند میر بیگر از روز دیروز که ماس اونجی بینی. دیروز که مامایش آمده که اونجا. بله اونجا. اینی قضیه پیش سر نمکد، شاید پناه بخدا این قضیه پیش سر نمکدش. اینی سله ره برای میوه ششته بگیرم، سبزی میوه بشی منیشی. اینا اشکالای اولاتا گرفتم، بلدین هنگر چهار جوره گرفتم. یک جوره ده جان شی. خانم نمد کلایش چینج می‌کردم. شامش برو بدیم نه؟ باشه دیگه، اینا دیگه خبر بدم. ترماز را یک شو جوش بردم، یک چای سیاه. دیگه یک ترماز کلان است، منی شو جوشه که اولاتا نخوره، او جوش دیگرم اور صبح بس شیرچای دم منم، دسترخوان می‌گیرم. دیگه برنج صبح دم منم، اور قنج می‌گیری، شیرچای، نان گرم و برای صبح باشه. می‌خواستم تیکی کنم، نان خانه پخته کنم، صبح بعد از ملا اذان موری بس بیخواب میشی. صبح بخیر دوستا، یالا بس ساعت 4 بجه برزریم. خو 4 بجه بگم، شاید 4:30 باشه. خو گاردن گفته دن که بعد از ملا اذان بیه، خو مو الان بالسته دیگه. اما باید ما شما نشان بدم که حال چیز چیز کاراش داره اینجی. سو اینی جسی خارش ده، روجم چیز است، گوشت که اخته کده دی، ناشم خوب ناسته که دیشو پیک کدی. اونوشی دسترخوان گرفته، اونوشی یک کمپل گرفته برای ششتو دیگه. اونوشی آو است که مادر من گفته برای شما که آو می‌گیره. اینیش هم است شیرچای، ما شما رو سرش بال کدم هم نشان بدم. بسم الله. نه، ایش چاول، چاول بگم، شیرچای. خو چاول شم تبال پخته نشده دیگه. اینی هر دو ترموزا است دیگه. اونون اینی که است، اینی چای. دو دن بوتل آوم گرفته، ایش موجر رفتد که بگیرم. این دیگه خاله از آمد. های. السلام علیکم دوستای عزیز، خوش آمدین به امروز ویدیو از ما. امیدوار است خوش خوشحال باشین، تا آخر ویدیو ما رو بیننده باشین. امید است که امو که برای از ما خوب تیر میشه، برای شما هم خوب تیر شه. یالا دیگه سامان د دیکیش تریه، بس بوری بیشی دیگه. اینجی کماو بود دیگه، مو گفتی بایم اینجی یک لحظه، بس بعد واپس بری. ریحان. های کو. امو جایی که روک شدیم گوالتنگی رفته. خو دیگه مو در پیش یک درخت است، لا والا مو اونجا است چده. اینه. این دیگه ما اینجا تاشته برای فوتو موتو که بگیریم. دیگه ما چرکی عالم لیٹ شده. اینجی برای سیکل، اینجی خوب نظاره. پیش دفعه مندد، بس پیش دفعه د خرواری بابا رفته دی، دفعه موری د دومیرا. دیگه یعنی امینجی رسیدی، گفتی بای امی دفعه با امینجی سیکل. ساعت 5 بجه حرکت کدی، حالی 8:44. بالا نرسیدی. نان مان نگرفته دی، نه، صبح وقت بود نان پخته نشده تبل. دیگه ما اینجا رسیده ده، نمی‌دونم، خیلی بزرگه، باید بز بگم. اینه دیگه اونو ساید آبشار شی استه، اونو ساید آبشار شی استه، دیگه اونو ساید کسته آو ما بز اینجا ما تام شی. ده ډومیرا، ده ډومیرا رسیده دیگه. تازه از خواب بیدار شده. نیهان سر سی کو. یا نیهان. سر بال سر را پش. چه خو چیز رقم گرفته. این گبگبا. خو دیگه ما اینجا رسیده، امو ترم که گفتم ساعت 5:30 بود نه؟ آن ساعت 5:30 بود که ما 5 بجه. 5 بجه. خو 5 دقیقه مو از اونجا حرکت کردی دیگه، یعنی 9:52. 9:52 ما اینجا رسیده. الان هم دیگه بریکفاست کنی، ناشته کنی، از بعد بس. قد از ما باشین دیگه تا آخر ویدیو را. نیهان، نگاو. بری نیهان، ده پیش آو. اونه آو. اون آو، اون گاو. صبر، سامانای بازیش پایه بسم. ملخه. ترس نخوری نونو؟ چیزه، چرچرگه. برو. شبو، اونی بال تای درخت برین، کفته او در میدیه شموره. اونی ده سایه برین. سربله، سربله چغل کده برو. گاو ده شم کار نداره، برو. نیهان، باین ده بال برین، بچه مین جفته او در میدیه شموره. سیاه میشین خو؟ ای، بعد از نان رایم خو. بیا ما تنبای تروس کنم. تنبای اقبال نی؟ یا خا. نیهان، بیا تا چیز کنه. نیهان مزه ده جگر؟ نکو دیگه، چه کاری نکدادش. نه، نه، پایت بزن، نه. صبر، صبر، ما باید. چپلی تا برد. تو الٹا پشت نه، از او خاطر. اون مو مندک گیر کده. چه خوب چیه. بس دک بیچاره ده خو. اینجا دیگه پریپریشن صبح، نان صبح مطلب درو گرفته ری. صبر. پیله هار بده. دسترخوان قد یک بار مصرفه. امو بیسکیت رو تمنا. جان. کی چان کده یا نه؟ کده چیز شمش کده یا نه؟ آ، نه. ما شیر نمی‌خورم، کوفته ساو. یا چای. اره، ما چای کنم. ما چای می‌خورم. چای می‌خوری؟ نه، نه، ما برو نوردم. چیز. قاشق. نشان سایدم دیگه. واش دیگه میده شده. واش میده شده، گناه کنی. شبنم ما ده کمره گرفته نمی‌تونم، ما غیر کنم. ما اونه. اونه، ما اون. جای از ما خالیه، ما اینجی درو فوتو می‌گیرم. چی احواله؟ بلیک نشان اول. نه، اول شور بده، نشان باز بزنیم. شور بده، باز. شیرچای برش کم شده، گرفتن مربا مینه پیلخ شده، ها. مربای تو روش، مربای گاجر مینداختیم باید. جیان، چپلیایت کجای بیبی؟ ها بیبی؟ کالای خو لیچ کدی؟ خوب کدی، ما صدقه شی. بیل که آو تور بوگرنی ها. خطا نشنی، پایت نه لیخ شه. پایت نه لیخ شه، نه؟ تاش دیگه، تاش. بسم الله. تاش. تاش. خیره، تو خود تاش بازی کو. هر دو لاله مه اونجی شیشته، شبو رانی. خود پیش از ما. مثلا ازرگو هم داده؟ امو ازرگو بوده؟ علی تنگ نکو، لاله تنگ نکو. تنگ نکو صدقه زی. امی دیسبند یا بیمه، امی پودینه چیندون شده. ایتا فقط بگی در وطن رفته. ده چیز هم هسته؟ لب جوی. لب جوی. ده قصه شبو نشو، جمع کن. اونجا هم خوب جایه نه؟ شبنم جان رفته ده منی آو شیشته. مو اینجی ده بال بال شده. اینجا هم دیگه در آو سیخا ر ششته ری که بری کباب کنی. او د بال او چیز نه، کلون است. میشه ما صافه. صاف. بای بای سایه. ای چی نرم شده، راست میگی؟ خیر، رانچی نه بالچی. صحیح شد. این ریزه هم یک چیز دیگر نداریم؟ هم خطر باشه. نه، در میدم. خب. اینی شم بلش پخته، اینی دیگه، اینی نان رو بلش ده. یک نان دیگه. نان بغیر تو گوشت والا. این دیگه کباب هم جور شده. اینی رو بگر از اونجا چیز بدین. یک بار مصرف والا. چاول نمو تو گرفته مخری؟ اینه کرپ هندی. او بارشه. بارشه. ما بایی ملی؟ چیز را میره؟ گل بید ما بگیم. ای بیچاره. چطور سایو؟ از دست که بارش زیاد مبارک، دیگه اینجا زیاد غبارم شده. آن، ده خوب شی شده، خدا. ما هر دفعه کم شد گاڑی که از بارش تیزتر میشه. ده خوب شی، مبارکی. زیاد خوب شد. هر کس اینجا چکر آمد، نفر زیاد بود، اینمی نمبر گاڑی ر میلی، اینمی گاڑی زمور بخایه، جایم ماشاءالله بند نمنده. بریم، بریم، بریم. دستا اینجا این شیش دسته. این دیگه امروز هم فری بودک دیگه، ما خبر نداشتیم تا دیگه. چرا که از اونجا بارش شروع کد نه، مو وقت برشتی. ای کلچر ملچر چی بلایا؟ اسٹال کو لگده یا؟ خوب شد. بنده میله. بس خیر، خدا لگا. بس. نی خو جانی؟ اون ما خود خانه جشته. بلوچی کالا هسته دیگه، ایتا بلی تا سی استایل شی لگیده. خو الان دیگه مو از اینجا بدر شده دیگه، موری منه گاڑی دیگه، سی کنی درا جاده خبر نیم. هان، اینجا بیخ درخت هم شی، نه؟ شاید. خو این دیگه مو الان اینجا تا شده ده راه دیگه. اینجا میوه بودک، باغ هسته، بس بعد مو گفته تا شده یگو چیز بخوریم. اینا اینجا شما شنین، ایش استه زردالو، زردالو. اند دیگه ما پیش پیش یال اکسپلور نکدم. آی تینک چری هم استه، نه؟ شاید چری هم باشد پیش پیش، چری که نی زیاده یا. ایکا اجازت بگیرم. مادر، زردالو هم استه. زردالو از درخت کنده. کجا چری؟ چری اونجون چینی هنجان کن. خا، ما برم بکنم. دیگه اینی سیب زیاد بر کده، خامه. مقصد خامه دیگه نمخوره. ایشی آوی صاف است، خو آن ایش فول آو صاف. کلر شم فهمدم شاید نه. اینجا دیگه آب مام نموشی که اینجا بخوری. این دیگه تربوز. تجوی. ای دا اون ششتم شده بازم یک. این دیگه دست. بگر. من بگر. اینه دیگه دوستا، اینه جای سرسبز، اینش تربوز که امروز هم کاشت. ای تربوز رم که مو دیستید نزیده. اسم دامون خوارده زیخ میندازه. اجازه گرفته از فامیل، از صاحب ازی باغچه؟ آره دیگه دوستا، اجازه گرفته. سیبایش هنوز خامه؟ سیب هم استه؟ زردالو خامه هم استه. ها، انگور هم استه. دیگه این زردالوشی دیگه ماشاءالله اینی طرفش که البته افتاو بوده، چیز رقمیش زیاد پخته شده، اون طرفش خامه. اینه دیگه دوستا. گودی؟ جایشم خیلی زیاد مزه‌دار است. د دامون نیهان بیندز خو. اینه. دامونش ده اردو شنگش ده اردو دیش چی بیدی؟ نیهان گل خو بید، ما ده باغچه بس کشنم. تو دامون خو بگر دادای برای زردالو چی. آره؟ نه، گل کاری والا نی، امو تو کشت ده اونا. شبنم جان ده، شبنم جان کسته درخت زردالو گیر کده، اینا لی میچینه، بلده ده دامون خوار میندازه. کارای وطنی. مردم یک پلاستیک میره. نه، میته خوبه. میت خوب مزه میده. میت خوب مزه میده. ای. اینی شم است شفتالو. شفتالو. شبنم جان چری کنده هنه قس. برده اونو آو کش کن. بیا. نه، نه، اینج خوبه. بیا. خب ما او سر. نه، لاله ما چار کارتن کسته چری خرده. کارتن 250ی چری تازه تازه از باغ چینده ایشته. اوکی فرندز، دیگه الان مو رسیدیم. دیگه ما در خاو رفتم دیگه، از اینجا که ما دی سامان مامان کتاک دی ویدیو کده نتنستم. دیگه خو یال ما کالا مالا هم چینج کدم دیگه، زیاد خاو آمده، زیاد خاو آمده، زیاد خاو شلم شدم دیگه، صبح سکول مسته. دیگه گفتم ما الان برم خاو کنم، یال مسته ساعت 8 بجه، 8:59. دیگه گفتم یالم خاو کنم دیگه، برم خاو کنم دیگه. تمام خاو کده تنا ما مندم. خو دیگه لایک، شیر، سبسکرایب یاد شم نره دیگه. تا دیگه ویدیو، بای بای.